بسم الله والحمد لله صلى الله على سيدنا محمد وعلى صحبه وسلم. قال توحان شغيين أفهموا كل يباني عن حوغا إلى أصلا ضيبان شغيين كهذا الله كل غيا بذكيني لما ليريه وقلوينا حوغا إنا كهذا طبعا هايستو ويوه رئيسو بي بي سي ده يعني قضية معينة وعي iyo gabar ay ku keeneen oo ay wareysi ka qaaday iyo gabadhii Ameerikaanka maartay dee kongareeskeeda noo gashay meesha xaalkeedu marahayo saddexdaas qodob baan rabay inaan ka hadlo. Ugu horreysa de BBC da anagoo deed in dagaal nala kula jiro waa ogeyn, diinta waa nala kala dagaalansanaa, dowladnimada waa nala kala dagaalansanaa, haddana deed isirkiina waa lagu dara isirka iyagii iyo abtirka iyagii iyo bahalkii maxay ahayd nasabka iyagii hadda lagu dara. Marka b b c da deed waxa weeyaan in kiiskaas ay hadda ay iyagiina soo galaan mana aana ka malaynaynin, laakiin haddeed inays hadda aan raggan soomaalida meesha joogaa waxa lahayn waa ogeyni, laakiin waxaan dareemi jirnay raggii meesha hore oo joogi jiray oo la yaqaanay in ay waxna yacni waxyaalaha soo butaacaya waxyaala ay ka maaratay waxaan dareemaynaa ay ka hufi jireen oo maaragtay yacni waxyaalaha in cala laqal ay kala yareeyo oo maaragtay yacni ummadda shucuurkeeda la ilaaliyo ayaan ku ogeyn anaka. Marka hadda haddeed waxaa laga yaabaa dhowr arrimood inay ugu wacan tahay oo hadda ragga jooga rag iska cusub iskaga badan yihiin oo siyaasaadka iyo waxyaalahaas aan dareenkaas aysan ku jirin iyo ummadda shucuuraadkeeda inaysan ku jirinaa laga yaaba, ama ay ku yar yihiin ama ay ku cusub yihiin. Midda kale waxa weeyaan haddeed annagiina waxaa yacni xuduuddii loo dhigneedna inay burburtay baa meesha laga garanayaa. Hadda wax la ilaaliyo oo aysan maarata naloo ilaaliyaaba aysan jirin oo cid walbaaba ay rabtay inay horo noo hogtubyeyso waa laga yaabaa inay maaratay kiiskaas inuu saas u jiro. Oo hadda difaac ay dareemayaan difaacii hore u jiri jiray uusa hadda jirin, marka wax kasta inay haddana mari karaan ilawaatii xataa maaratay rakeeneen maaratay dadka oo qowmuluudka in la aqbalo xataa waa kuwii rakeen marka yacni wax walba la yiriyo marka tanna wax borobaleema ma leh inay shucuurkaas ay ku jirto oo soo martay aan dareemaynaa. Marka marka raggii oo laga yaabo raggii horeo maaratay waxyaalaha la ilaalin jiray aysan laga yaaba la soconin ragga maaratay maashkii jawiga oo maaratay aada mooday inuu u saamaxayo in wax walba la soo dhigi karo oo wax lagala xishoonayaa maanta aysan jirinin kiiskaas, marka waa dhici kartaa inay saas ugu jeedaan. Bimacnaa waxaan u jeedaa gabadhan oo sacdiyo mire in la lahaaya umalaynaya, haddoo anigu yacni reeray tahaana ma garanayo, aada mooday yacni wax hadda ay aan afka ahayn oo inaga shabahdaba aysan jirin. Waxaan af soomaaliga ahayn oo gabadhaan oo inaga shabahda maba jirto asla. Marka in nala soo hortaago oo say u taalo iyo kulli maaratay yacni la soo hortaago waa cillo maaratay waa cillo oon maaratay nimankaas aan dareemayo inaan ku haysano aan ku haysto. Midda labaadna waxa weeyaan deed annaga isirkayagii waxaad moodaa gabadhaanu dad aniga ma aqaan cid keensatay meelay ka timid iyo marmar waxaanba iska iri qor hadda iyadu nasabka iyaga inaysaba wax ku lahayn dareenkaas aan qaa oo maaratay qof un lasoo tarbiyaystay oo bahalkii maxay ahayd sidii sanduuqii madoobaayo ninka la yidhaahdo Darwin, sanduuqii madoobaayo ninka la yiraahdo Michael Behe oo sheegay oo sanduuqii madoobaayo maarata ninka la yiraahdo ummaddii dhammeed yacni khaasatan garbiga
او مارتي يعني او ما بني ادم كلهم حيوان وغدغي حيوان وغدغي او وحل دورتو ايسن ايسن جيرين دانييركي يو كلي اي مارتي اسكو سنجي ان هيون اسكو مال كان يمد وح مارتي قيمها ورت الى سبحانه وتعالى او ان النبي ادم وقعنتي سكو سميي او كو ابوري ولقد كرمنا بني ادم اي مارتي كتابه هوردن اي امده هوردن اي كو جيران وحتى ولي هي مارتي بني ادم كي اها يعني شرف كلها او مارتي ايغو هديت مارتي يعني سورتي الهي حتى لها او الهي سيده معجزتها كو كيناي او مارتي او وحو كدغو حيوان وحيوان كدغ سمو جيدي مركا انغي او سو جيدنا وين هذا مارتي يعني صندوقي دار وين وكل انت ميلها مارتي لغا سو ورورسدو انغي نلو كدبا غديو او وركاس مركا ور او ور او مارتي ان او اقبلال لي ما احن كنتي مركا يعني بي بي سي ده مركا ديد وكل ايغو هدي كيس كاس واسو مرين وانا اديدنا اكتودنا وا يعني هو كسحو هدا وحا للدفاع وابا مارتي اسغا للدفاع داروينا للدفاع داروينا للدفاع هيك البيت كلهم واساس واي ونين تشاينيس هو مارتي برسورو مركا داروين ونقديناي مركا امريكا وتغي أمريكا مركو تجي بقى مركا شر ومارتي قطعي ماشي مركي داروين أو نقدية أضد كي مركا حاجة وجوه ماشي كير مركا سيروح حياله عجيب تلو يري وحاجة يجا يحق هنا حاجة يجا وحو يري داروين ولا نقدين كنا لكن دولة دل ما نقدين كرول لكن أكتي إنه وح أمريكا وش يجاي أكتي إنه دولة دل ولا نقدين كنا لكن داروين لما نقدين كرو سمو جديد marka haddii rag waa soo bixayna waa naqdiyaan oo saas in ragaas aan sheegayo dhan kulli maartay jaamacadda yiraahdo maartay Lehigh University oo maartay oo ka yahay maartay ustaad ka yahay rag lamid rag badan oo saas ah jira oo maartay bahashaas waanta tawurki Darwin ku soo baxay oo maartay aad iyo aad hilfa ugu qaad marka macnaheedu waxaan uga jeeda sanduuqii Darwin oo kala gabadhaan inta meelahan ka soo xaafto inay nasabka yagi ku dudumiso waxa weeyaan maartay BBC da dayagu maartay asalkaas ka soo jeedan laakiin nimankan meeshii joogo Soomaalida ay waxa xogaa maartay inay wax ilaaliyaan ku ilaalin jireen ku ogey marka yaani haday maartay wixii ay soo maartay igi soo butaaciyeysan hatta waxba ka reebino hatta shakhshakh reeb iyo aysan ku dayinin wax weeyaan waa khatar waay marka gabadhan muqaal iyo macne iyo qiimo iyo midna waxay ku maartay naga shahbaade nama lahayn marka waasaas marka arintaas marka ay gabadha iyo maartay nimankaas oo ku haysta gabadhaana aniga meel ka timid iyo maartay bahalkii maxay sideedana waxa jirta yani waa laga yaabo maartay aadan kiiska uga xanaaqsanahay marka wax weeyaan bahalkii maxay doonaan la meelahaas inta laga soo xaabxaabo xoga la soo qabay Darwinia la soo barbaray inay taa laga yaabay waxa weeye waxad noo soo dhex tuurteen aniga ma garanay shaashada noo soo saarteen aniga ma garanay kiiskaasna waa kiis aydiin haysano kiiskaasna waa kiis aydiin haysano BBC dadati kiiskaasna kiis aydiin haysano marka dayidan waxa weeyaan yani waan khataro waxa jira waarta wax yiraadaan dadka aan maartay baalki nasab kala hayn ayaguna ina nasab la lahaan jicil yi waxna la kula cal yahayna waa nasab ka waa nasab kan waa نسب كان محان ودفاعينا وحن ودفاعينا للنسب كي دينتي وكل اسكو ميري كي يمادين وا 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 اسكو ميري نو اي كي يمادين ووحا ويان انيقا مثلا هاد الفيري اووغي قشانات مما سياسة دو مركز جو سياسة ما جيرت مركز اووغي قشانات ترتجي سيايال حقيل من ابي طالب وقلعي سمو جدي وحا كسي الدرنات حمران عن افرد او حنون افرد اللي حدن كينا يا حيد ashirr ugu qabtay waxa way dadku waxa xogaa maragtay wakii erir iyo daaroodnima xogaa maartay yani nunkii oo aswaye eeshi meesha xogaa maartay ay ka yaraa xogaa ka qunbucdeen ay kamidahay ayay dadkii maartay markaas ay xogaa markaa shirkii anju way taabtirsadeen ay maartay saasay wadan meeshii abtirki awooga oo galiyay iyo kan galiyeen aqil ma abi talib galiyay sumuu jeedi مدة كانوا عجيب لها يدنا وحيد يعني ورقد ومحمد عبد الله حسن سيد محمد أو قران سيد كمعنيه سفيري هذا سيد كوا آل البيت واي ماشان اليمن على جاي استعماله سوون وكيم يلاها سومر ما
مليونه لقى استعماله سيد سادة اللي جيله هذا سادة اللي جيله هذا مركب وحوين البيت هاي سياب الشيء قال وحولي هاي محمد وحوي السيد محمد عبد الله حسن الهاشمي أو راي أنا أخري سمو جيدا مركب وحوين مارتي هنا نصب ضامنين هنا نصب ضامنين ونصب كي هنا قد ضامنين نصب كي هنا قد ضامنين تذكر أبترسي وموقت أبترسي كعوب بدن ما لها مارتي أتقشن ككسو حب حابيسان وحوي الابترسيا كحوق بضن تكن ابترسيا لي وعي هذا وحوي وحال لي هذا طب ابترسيا كحوق بضن عربت إيو نجي وحيا لها سعين كاس وحوي واسلالين ابترسيا كحوق بضن وحويان يعني قبائل قبائل محاد عربة لقيت كان قبائل وحلي له ما لها شيء مارت أن مارت كني متكل وحويان يعني ده نكل يرى هذا المارت الشريف عيد روسنا ابترسيا سوى بجلينا يا أخي كسب جلينا جهاد جهاد أنا مش كوني أثارت إن أنا وح كلهن ودت كده واجيهن قبورتي التالتيريات كواح قشن كاهو مش يال دت كوارت ويترسن لها يعني هذي أثارت أي كليهن ويترسن لها هاي سو مجهدي مدة كله وح مش كوجرته سو مالد وبقايات ماله دت أو بقايات أو هراء دت كهدي مارت بارك أي أهان لها ين أي هاين دت أو مارت وعسية أو دت كي مارت كار هذا مش أنا من كان حوجا وحباك كجير جيران كسو يجنا اللي له هذا من كان دنا كل ده وحباك كجير جرا أنا بكو أركيم واجد قال كسمن سمن كي أنا بكو أركيم وضد مارتي قاله ويليه لكن ويري ضد قاله ليه نوالي ولكن ويري ومارتي يعني عيسيا لكن أنا جملها حكي حقيقة حقيقة تيم حقيقة تيم ضد كان ضد ضد كوزو وحوي ويسوق قال الجهاد يكون سوق قال ضد مارتي الجهاد كي يمد واي وين كده قال مين ضد كمرك الشبه يوم ما رد مدو هو ديار سبدل أنا بقريش تي أركيبة وحرم كمارتي أي أتي دقينهين أنا دقينهين وصوماليا سلير هاي قريش تي أنا أركي ها أول الكود صاحب لها مرك وحوي المارت هو أبواب شبهنا أبواب أنا قبوا بتكل حتى فرعون وارك بالك محيط واتي مشي سوى صوماليا سلير وتنقله عن كاس جيد ومارتي عن كاس واجي وراح يدي جينا وذادو واحد قابن ومارتي أو ألعب وينو هاي أو ها يدي جينا وقت وذادا يلا يكون أركي لكن صح ما ننتقله حب له صومالي أوي هو ساسو صومالي أو تو صومالي دير كأو هو سيد أقادين كو كلا وي ها مركا وحيلها مركا مارتي ملا أكسو حابي سان حوي نصف النوقد يجيني أنك نصف هنوقة دقينا نصف عن لين أنك نصف عن لين أو كأبتر سنة هو اللي يقانو ونرعنا ونرد رعنا وهذا ياش يقانين أو كمارت يعني كأبتر سدان أو الشيعان أو مارت بيلكم قعان تد كان واحد وحيالها أو وحيالها أي أي حفيد سيني هنا اللي تحجلي يا ما هن ميلان ور مارت ميلك جذي أنت لقى سوق قطقي بهالكيم حية هذي يعني إلا دول كان وحوي يعني وموضوع هو يسبدلك كلام صح وين موضوع هو يسبدلك كلام ها ومشان يمكن مارتي بهالكيم حي بدك كله أديات لول كان إسلام كور لول كان حبشية لقيه قانة بس حبشية لقيه قانة ليش مارت حبشية ده أنا أقول أبتسم ما منه مارتي ماركي وهاش كشيك شيك ده لول كان مارتي ده كان نجا جودي وقستين لقيه واجر هذا لكن محاد ده كان مارتي حقيق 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 كوارق حبشية كوارق ولقينا مارتي بهالكيم حي العلان الحين تجهات كي يميد واي معروف واي ها قبلنا الحين تاو مارتي بهالكيم حي أنا يدو هدي ربط النصب كلاهين، هاي ربط دتك مو ربط دتك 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 عن نصب كين دتك نصب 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 يدي كبابية، دتك عن دين تل الحين دتك دين تي كبابية، كوه هذا مرتدين هو سومالي هو مارت هذا أنا يملي ود بيقولها مارت، حربنا سومالي دين مارت كل ود أنا مارت الدين لا أنا كريم نو مرتدين أنا كريم، أنا يقولها يقول في بهالك محي يقول الدو داي، أو يقول فان هاي، شو موجود؟ كان دين لهن ذك الدين الآن إنه كذي جوره كان نصب لهن ونصب الآن كذي جوره وهذا هو منين أضين وها يا مارتي أو حبيري أو كحفيدي ويري ودك ما يلاه لقى سوق هذا وشيء جاي ويري واحد تلقي ونعبيها ساكمة طالن ويري دين تو ونعبيها ساكمة طالن ويري ذلك بهلك الدين بهلك محيري ها والدك ونعبيها ساس شرعك مكينين حب اختيار ما له قصة أوروليا مارت وركوا ذا نوش شيءين أما الداروينية أنت سوقات مارت ضان يرضى بالك مارت بختك ما له الأورور ده حقون كمارت أنا قصدي الدينين
ووحنا مارتي بهالكلمة حوي أدين كان مسؤول كأوحد فبي بي سي ذا شيء جاي أدين كان مسؤول كأوحد شو موجود إحنا نقول أن روت ترسنين أمريكي مادني وحنا قدر سنين منا أنا هين هاد مارتي نوسو قرينا يسنا أنك كل كيش نوسو قرينا يسنا كل كيش بهاللي ذي كعني قابتران مركو واحد مرض ما مارتي بالكي معيد بالكيس أنا دي كويس أنا واي وحوي يان مارتي بالكي اللي واكيس أنا دي كويس أنا واي وأنا دي كديني ولي قالوا عاس مارتي وخطروا مو ضد كلا دامو إيو وركلا دامو إيو نون كان مارتي بي بي الواي أو بالكي محي بي الواي ده أو مارتي بالكي محي هذا أنا واحد كوي أنا كدرني ورا إيجا دامين تيجا قادين ورا إيجا دامين وسحن إيجا إيجا هاللي أحسن إلى هذا مرتي علكم، مركز دتك هذا ورك لقاطنام، أو مرتي سينجيك لقاطنام، ودين تلقاطنام، هذا حس، سلو برهال نقولي، ها متعصب أتان أديك، ها متعصب أنا صحوي، ها قف كان دين لهينا دين تعصب كذا ما سيدا بهالكلمة حي الضفار هذا قلته، إذا الضفار كعني، وكذا ما أتان، نصب عن ليه أو تعصباية، دين عن ليه أو تعصباية. عقليان ليه وتعصباية وحباي جا حرام وك وكتعصباية وحباي إيه حلال وتعصباية حقش إنه قرنه بقت يوم أنت ملان تلقسوا لقسوا لقسوا بحيي ونجا أنا لقسو دادين أيه سيد قشن قبك أولنا لك جدقي مرك مر قلنا إن الدفاع لهينا مرك وحول بنا لقسو قبة سما مرك وحول بيننا إن الدفاع لهينا دري أنت ناس وحول ونقسو قبة سا ندك لو حويان وقبر ناس كلوا أيضا وما ارتباه الكيم حي هاد وضد كيم مركي وروح وقع حتى الدفاع عن كجري لكن هاد الدين تي نقطع عنتي وضحية نقطع عنتي وضد كي نقطع عنتي وحويان به الكيم حي هاد هذا أنا يدي أستانتي ما ارتباه الكيم حي هاد مروه كجري به جري ضد كي وحدرن إنه سجيد وحدرن إنه سجيد وأنا واحد رنتي مات ماشي إسلامكو ماشي إسلامكو وحيالها يعني اللي أوجي هاي هنا يسمار الدفاع بدن كجيل كرينين دمركو أيام ماشي عس درين كاسة قبل والله غاري مودة ماشي كجيرته لو غاري مودة ماشي كجيرته وماشي دقفك أصلهان وض أصلهان ضعفي ودمر نمنه وكجيرة ضعفي هديت حق حوتي نمنه وكجيرته شو موجودة مركب هاد ديرنا دقالة إنتاج شيء أيسن مارت أيسن تبر ولا هين أيان مارت أيان لو ترجعنا بكد دفاع أي مارت هو كم عيسين أي أو مارت عبد الناصر يا مارت أيان لو ذن كان كد دفاعي لكن واحد صوب أحد أي مارت إنسن الدفاع لهين أسي مارت ميلا اللي كد دفاعين الدفاع كد دوني سواء وضريمة أي وحويا المشى الدفاع يكررته قشن كاء فاسق نوذا وهذه المرتين مرنا كفر نقوم كرتوا هذه حلال يسطو لكن هذا وحنا ما لينا يا إني واحد سكون دفاع سكون دفاع إني إسكال إني إني إسليد هايو ترى ما إلا مارتي كو أي سللو ولا مكرين أي من ده مارتي سكون تاك أسي درن تيني سن إسك علين كريم أسي مارتي واحد كدوني سام مارتي دفاع كدوني سام دفاع كارع ما يو دفاع نكون نقوم ما يصير ودلي هذا شيء هذا دلي كشيء هذا دلي كشيء الله كوجد دلي الله كوجد دلي، ها دين تادي يضرب إيجابي ومضة هذه يكل ما أرتدي بهالك محاها قشن كأطراف صنيس، هذا إلا كله، هذا إلا كله، ها مركب وحويا وحيالها قشن كأو ما أرتدي بهالك محاها يعني وحيد دليل لو تمدك الوحويا صومالدي إن أنا اللي ما أرتدي ده رجع هذا يجوا زارا حتى واجران ودين تودي دفاعنا يواجران وما أرتدي يعني ده تغني مدى ايو كل الديوان ومارت قفكو دمر كو اسك ضعيف برا سلو سلهان وضعيف ويهم اصل درا ابرارتي ابرار كيما مرك هادان كدوش هركي هادان كدوش مرك ومدك لو حويان تدكي واحد وحويان مرك لها وناغي هرك عدي هرك عيسى ايو مارت حجابي دفاع عيسى عالم الاسلامي قدن حتى مارت لارت عالم كو اسلام كو دن اي قبصتي عالم كو دن اي قبصتي أي مارتي هذا أنت هسكدر، عايز ماشي هسكد دفاعي كريم. المهدي مارت جد حن وصميس، وضدك السومالي ديش حن وصميس، وإسلام كيو نمي جد حن وصميس. ها
يسان النصب كان نوقد عام يسان وعقل كان نوقد عام يسان الدين كان نوقد عام يسان وشرف كان نوقد عام يسان شذا نوقد عام نيو. السلام عليكم ورحمة الله. بسم الله والحمد لله صلى الله على سيدنا محمد وعلى صحبه وسلم. قلت وحنا رغين أرحمه كل يباني عن أن حوغا إلى عسلا ضيبان شبئينا كهذا لكن لقيا قد كيني لما ليريه وقلوينا حوغا إنا كهذا طبعا هايستو ويوه رئيسو بي بي سي ده يعني قضية معينة واي إيو قبر إيو كينين إيو ورئيسك قاده إيو قبر دي أمريكان كمارت دو كونغرس كده نوقشي ماشي حال كده مرة هيو صدح داس خدو ما تبين كهلو أو غور هسي دي بي بي سي ده نقول ده إن دقالنا لكل جروا أوين دين توانا الكلام دقالنا سنة دولة نمضى وانا الكلام دقالنا سنة هذا ندد إسركين والقدرة إسرك يجي يو أطرك يجي يو والكم هاي النصب كيجي أحد القدرة مركب بي بي سي ذا وحويان إن كيس كاس أي هذا أي يجي لصوت قلم من أنا كملين يمين لكن هذا دين إس هذا أن رجع أن سماري ده مش جوا وحاله هو أبيني لكن وحن دريم جهني رجي ماشي وهراء وجوج جري وليقاني إن أي وحلا يعني وحيالها سوب بتاع عاية وحياله كا مارتي وحضرية من أي كهو في جري ومارتي يعني حيالها إن على الأقل أي كلا كلا يري ومارتي يعني ومدى شعور كذا لإلالي أيام كؤوبين أنك مرك هدا وحالقية بعدور أرهم ودين جو عنده هاي وهدا رج جوا رج إسكع عصبة إسكع بدينهين وسياسات كي وحيالها عن درين كاس يسمى كجيرين هي أمضى شعورات كذا هنا يسمى كجيرين على غيا أما يكون يريه أما يكون عصبيه مدة كلام وحوي أن هدد عن لقينا وح يعني حدود دين لورد دينير إنه يبربرتي با عمش على جرنا يهدو وحر على إلاليه وهو أيسن مارتن لرو إلاليه وأيسن جري وعدو البابا يربطين هرنو هو تبيسو وعلى جيا وإنه يمارت كيس كاس أساس وجو وهذا الدفاع يدري ما يان دفاعي هرو جري جري وسهد جيم مركب وحكة استين هذا نمر كران إلا واتي حتى مارت ركينين مارت دتك أو ملوط كائن لا أقبله حتى وكبير كيان وكبير كيان مارت مركها يعني وحول بالليجيري مركة ثنا وحبر بلاه من ملة إن شعور كاس أي كجفتو ويصعب مرتين عند اليمينة مركا مركا رجي ولا جي يا برجي هرو مارت وحيالها إلى إلالين تري أيسن لا جي يا بلسعنين فجاء مارتي ماشكي جوي جو مارتي عاد ما بده يروح وسامح هايو إن وحول بلا للصور دي كرو ووحلا قال حشونا يا ما أنت إيسين جرينين كيس كاس مركو ودع كرتاين أساس وجيدان بمعنى وحنو جيدا كبرنا أو سعديو مرا إن للهاي مرينا يا هذا نو يعني خير إتهان ما جرنا يو إن عاد ما بده يعني وحدة أي aan afka ahayn oo inaga shabaahday aysan jirin waxaan af Soomaaliga ahayn oo gabadhaan oo inaga shabaahday ma jirto asla marka in la soo hortaago oo say u taalo iyo kulli maartay yaani la soo hortaago waa cilo maartay waa cilo oo maartay nunkaas aan dareemayo inaan ku haysano ma ku haysto mid labaadna wax weeyaan deed anaga isirkayagii waxaan wada gabadhaanu dad aniga ma aqaan cid keen satay meel ka timid iyo mar mar waxaan ba iska yiri goor hadda iyadu nasabkayaga inaysan wax ku lahayn dareenkaas aan qa oo maartii qofum la soo tarbiyeystay oo baalkii maxay ahayd sidii sanduuqii madoobaayo ninka la yiraahdo
ninkii la yiraahdo Darwin sanduuqii madoobaayo ninkii la yiraahdo Michael Behe oo sheegay oo sanduuqii madoobaayo maartii ninkii la yiraahdo ummadii dhameed yani khaasatan gharbiga oo maartii yani waxa bani aadamka oo xayawaan uga dhigay oo wax la dhowrto aysan jirin daanyeerkii iyo kulli ay maartii isku sinji aanahay oo isku meel kani mid wax maartii qiimahan warta Ilaahay subxaanahu wa ta'aala oo nabi aadam uu gacantiisa ku sameeyay oo ku abuuray oo walaqad karramna bani aadama ay maartii kitaabaha oo dhan iyo ummadaha oo dhan ay ku jiraan oo xataa uu leeyahay maartii bani aadamkii ahaa yacni sharaf ka lahaa oo maartii ayagu haddeed maartii yacni suuradii Ilaahay xataa lahaa oo Ilaahay sida mucjisada ku keenay oo maartii oo wuxuu ka dhigay xayawaan ka dhigay soo jeedid. Marka anagii oo soo jeedna oo in hadda maartay sanduuqii Darwin oo kale inta meelahaas maarta laga soo urursado anagiina lagu dabagediyo oo warkaas marka war oo maartay oo aqbalaad leh ma ahan runtii. Marka yacni BBC-da marka hadii kale iyagu haddeed kiiskaas waa soo mareen waana adyadana agtoodana waa ka saxo hadda waxa la difaaca waaba maartay isagaa la difaaca Darwin ala difaaca reer galbeedka oo dhan waa saas waaye. Nin Chinese ah oo maartay barsoor oo marka Darwin uu naqdinay marka Amerika uu tegay baa marka shir oo maartay qabtay meeshii markii Darwin uu naqdiyey dadkii marka waxoogaa guuxa meeshii ka yimid. Markaasi waxyaalaha cajiibta lehu yiri oo xagga iyaga iyo xagga iyaga wuxuu yiri Darwin waa la naqdin kara laakiin dowladda lama naqdin karo. Laakiin agtiina wuxuu Ameerika u sheegay agtiina dowladda waa la naqdin karaa laakiin Darwin lama naqdin karo. Soo ma jeedid? Marka haddii rag waa u soo baxeen oo waa naqdiyaan oo saas nin raggaas aan sheegayo oo dhan kulli maartay jaamacadda yiraahdo maartay Lehigh University oo ka yahay rag lamid rag badan oo saas ah jira oo maartay bahashaas maartay tawurkii Darwin ku soo baxay oo maartay aad iyo aad hilfaa ugu qaaday. Marka macnaha waxaan uga jeeda sanduuqii Darwin oo kale gabadhaan inta meelahan ka soo xaafxaafto inay nasabka iyagii ku dudumiso waxa weeyaan maartay BBC-da iyagu maartay asalkaasi ka soo jeedan laakiin nimankan meesheen joogo Soomaalidahay waxaa xoogaa maartay inay wax ilaaliyaan ilaalin jireen ku ogey. Marka yacni hadday maartay wixii ay soo maartay iyagii soo butaacayaysan xataa waxba ka reebin oo xataa shaqshaq reeb iyo aysan ku dayinin wax weeyaan waa khatar waay. Marka gabadhaan muuqaal iyo macne iyo qiimo iyo midna waxay ku maartay naga shahbaade na ma lahayn. Marka waa saas marka arrintaas marka ay gabadha iyo maartay nimankaas waa ku haysta gabadhaan aniga meel ka timid iyo maartay bahalkii maxay sideedina waxaa jirta yani waa laga yaabo maartay aadan kiiska uga xanaaqsanahay. Marka wax weeyaan bahalkii maxay gabadhaan meelahaas inta laga soo xaabxaabay xoogaa lasoo qabay Darwiniya lasoo barbaray inay taa laga yaabay waxa weeye waxaad noogu soo dhex tuurteen aniga ma garanay ushaashada noogu soo saarteen aniga ma garanay kiiskaasna waa kiis idin haysano BBC-da hadda kiiskaasna kiis idin haysano. Marka dayidan waxa weeyaan yani waran khataro waxa jira maartay wax yiraahdaan dadka aan maartay bahalki nasab ka lahayn iyaguna inaan nasab lalahaan jecel yihiin waxaana la kula cawl yahayna waa nasabka waay nasabkan waay nasabkan maxaan u difaacayna waxaan u difaacaynaa nasabka iyo diinta iyo kulli isku meelay ka yimaadeen waa isku meelayno ay ka yimaadeen oo waxa weeyaan aniga matalan hadda fiiri awowgayga shanaad ma siyaasadu markaas joog siyaasad ma jirta markaas awowgayga shanaad dabtirtigiisi ayaal xaqiil ibn abi taalib uu gelaya soo ma jeedi waxa ka sii darneed xamaran aan afar iyo lixdankii inay ahayd shirar lagu qabtay waxa weeye dadku waa xoogaa maragtay waa kii irir iyo daaroodnima xoogaa maartay yacni nimankii oo aswey eeshi meesha xoogaa maartay ay ka yaraa xoogaa ka qumbucdeen ay ka mid ahay ayay dadkii maartay markaasi xoogaa marka shirarkii aan joog way abtirsadeen ay maartay saasay wadaan meeshii abtirkii awowga oo geliyay iyo kina geliyeen caqiila caqiil ibn abi taalib ii geliyay soo ma jeedin.
متى كانوا عجيب لها يدنا وحيد يعني ورقد ومحمد عبد الله حسن سيد محمد أو قران سيد كمعنيه سفيري هذا سيد كوا آل البيت واي ماشان اليمن على استعماله سوون وكيم يلاها سومر ما مليون على استعماله سيد سادة اللي جيله هذا سادة اللي جيله مركب وحوين آل البيت هاي سياب الشيء قاعد وحولي هاي محمد وحوي سيد محمد عبد الله حسن الهاشمي أو راي أنا أخري سمو جيدا مركب وحويان مارتي هنا نصب دامنينا هنا نصب دامنينا ونصب كي يجها نقد دامنين نصب كي يجها نقد دامنين تذكر أبترسي وموقت أبترسي كعوق بدن ما لها مارتي أتقشن ككسو حب حابيسان وحوي أبترسي كعوق بدن تذكر أبترسي إليه وحي رادن وحوي وحال إليه هذا طب أبترسي كعوق بدن عربت إيو نجي وحي لها سعين كاسو وحوي واسلالين أبترسي كعوق بدن وحويان قبائل قبائل محاد عربا لقيت كان قبائل وحليرة ما لها شان مارتي أن مارتي كني متى كانوا وحويان ديد نكل يرا هذو مارتي الشريف عيد روسنا أبترسي كاسو بجلينا يا أخي كاسو بجلينا جهاد جهاد أنا مش كوني آثارته إن أنا وح كلهن ودت كانوا واقعين قبورتي التالتيريات وح قش كاهو مش يال دت كوارت ويترسل لها يعني هذي آثارته أي كليه يهين ويترسل لها سو موجهدي متى كلا واحد ماشي كجرته سومالي دو بقايات ماله ضد أو بقايات أو هراء ضد كهدي مارتي بارك أي أهان لهاين أي هاين ضد أو مارتي وعسية أو ضد كي مارتي كار هذا ماشي أنا من كان حوجا وحباك كجر جر إنك سويقنا اللي جرى هذا من كان دنا كل ده وحباك كجر جر أنا بكو أركيب واجد قال كسمن سمن كي أنا بكو أركيب وضد مارتي قاله ويليه لكن ويري ضد قاله ويليه نوالي ولكن ويري أو مارتي يعني عيسيا لكن أنا كم لا حكى حقيقة حقيقة تيم حقيقة تيم ضد كان ضد ضد كوزو وحوي ويسوق الجهاد كوسوق ضد مارتي الجهاد كي يمد واي وين كده قال لمن ضد كم مركز شبهه يوم ما مارد مدو هو ديره سبدل أنا بقريش تي أركيبة وحرم كمارتي أي أتي دقينهين أنا دقينهين وصوماليا سلير هاي قريش تي أنا أركي ها أول الكود صاحب لها مركب حوية مارتي دوه وأبواب شبهنا أبواب أنا قبوا بتكل حتى فرعون واركب بالك محيط واتي مشي سوا بصوماليا تلاب وتنقله عن كاز جدو مارتي عن كاز واجي وراح يدي جنا وذا دو واحد قابن ومارتي أو ألعب وينو هاي أو ها أيدي جيران وقت وذا ده يلا يكو أركي لكن صح ما ننتقله حب له صومالي أوين هو ساسو صومالي أو تو صومالي دار كأو هو سيدو قادين كوا كلا وي ها مركا وحيالها مركا مالت ميلات اكسو حابيسان حوي نصف نوغا دغينن انك نصف نوغا دغينن نصف ان لين انك نصف ان لين كو ابترسنا هو لا يقانو من راعنا وراد راعنا وضو ياش يقانين او مارت يعني كو ابترسدان او اي شيغان او مارت بيلكين قعان دد كان وحا وحيالها او وحيالها اي ايغا حفيتسن هينا الو تخجليا ما هن ميلان ور مارت ميل غودن تا لا سو قود قوداي بهلكي مخيه هيد يعني الا دول كان وحويان ومدو هو اسبدل كان صح وقت ومدو هو اسبدل كان ها ومشي ان ممكن مارت بهلكي مخيه مد كلي اديات دول كان اسلام كور دول كان حبشيه لا يقان بس حبشيه لا يقان ليش مارت حبشيه ان او ابتسم ما انه مارت مارك او اسك شيك شيك ان دول كان مارت دد كان انغ نغ غودي او غوستن نغ هي وايره لكن ما دد كان مارت حقيق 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 كو ارق حبشيه ان كو ارق ولكن مارت بهلكي مخيه العلان أهين ضد جهاد كي يميد واي معروف واي ها قبلنا نحن تاوى مارتي بها الكيم حيات أنا يضو هدي ربت النصب كالهين واي ربت ضدك موقت ضدك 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 عن نصب كينا ضدك نصب نصب يدي كبابية ضدك عن دين تلال هين ضدك دين تي كبابية كو هاد مرتدين هو سوماليا هو مارتي هاد أني مالي ود بيقولها مارتي وحربنا سومالي دين مارتي كل ود أنا مارتي الدين لا أنكر إنه مرتدين أنكر إنه أنا يقولها يقول بهالك محي يقول الدو ده أي أو يقول فان أي شو موجود كيان دين لهين ضد الدين الآن إنه كذي جوره كان نصب لهين ونصب لأن كذي جوره وهذا هو منين أضين وها يا مارتي أو حبيري أو كحفي ذي ويري ضد ك أو ما يلاه لقى سوق هذا وشيء جاي ويري واحد تلقي ونعبيها ساكمة طالن ويري دين تو ونعبيها ساكمة طالن wuxuu yiri dalkeed baalka diin baalkii muxuu yiri ha waalidku waa nicib yahay saas sharci kuma keenin
كل شيء بهاللي ذي كعوني قابتر أنا مركب وحاس مرضى ما مارتي بالكي معي بالكيس أنا ذي كويس أنا واي وحوي يان مارتي بالكي اللي واكيس أنا ذي كويس أنا واي وانا ذي كديني ولي قالوا عاس مارتي وخطروا مو ضد كلا دامو إيوه وركلا دامو إيوه نون كان مارتي بي بي الواي أو بالكي معي بي الواي ذا أو مارتي بالكي معي هذا أنا وحن كوهي أنا كدرني ورا إيجا دامين تيجا قادين ور إيجا دامين وسحن إيجا إيجا هاللي عشان إلى هاد دمارت عالكون مركز دتك هاد ور كل قاد دام ومارت سينجي كل قاد دام ودين كل قاد دام بعد هاس سلو برهال نقولي ها متعصب أتان أديك ها متعصب أنا صحوي ها قف كان دين لهينا دين تعصب كذا ما سيدا بهالكيم حي الضفار هذا قلته إذا الضفار كعني وكذا ما أتان نسبان ليه أو تعصباية دينان ليه أو تعصباية عقليان ليه أو تعصباية وحباي جا حرام وكت عصباية وحباي إيه حلال أو تعصباية حقشنا وقرنا وبختي أنت ملان تلقسوا لقسوا لقسوا بحيي ونجا أنا لقصو دادينا يا سيد قشن قبك أولنا لك جدقي مارك مار جنان الدفاع لهينا مارك وحول بنا لقصو قبة سما مرحبا حول بيننا الدفاع لهينا دار انتينا سوا حولوا نقصوا قبيسا ندك لو حويا انو قبر ناس كلوا ايضا او مارتي بهالكي محايا هيد او ضدكي مركي وروح وقا حتى الدفاع عن كجري لكن هاد دين تي نقاط لانتي او ضبحي نقاط لانتي او ضدكي نقاط لانتي او حويا بهالكي محايا هيد هادا ايضا ياس لانتي مارتي بهالكي محايا هيد مروه كقولي ليه جيران تطبيق وحدرن إنه سجيد وحدرن إنه سجيد وأنا واحد رنتي مات ماشي إسلامكو ماشي إسلامكو أو وحيالها أو يعني اللي أوجي هاي هنا يسمار تدفاع بدن كقولي كريمين دمركو أيام ماشي أس درين كاسة قبل والله غير موضة ماشي كجرته لا بأهري موضة ماشي كجرته أو ماشي دقفك أصلها واضح أصلهان ضعفي الضمر نمنه وكجرا ضعفي هديت حق حوتي نمنه وكجرته سمو جهده مركب هديرنا الدقالة انتقى شيء أيسان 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 مارت أيسان تبر أولهين أيان مارت أيان رويت رقام بكد دفاعي مارت حقا كوم عيسيين أي ومارت عبد الناصر يان مارت أيان رويت أنك دفاعي لكن وحا صوب حضي مارت إنس الدفاع لهين أسي مارت ميلا اللي سكون دفاعين الدفاع كدوني سواء وضريمة هي وحويا ماشى دفاعي كرتا قشن كا فاسق نمضى وهذه المرتين مرنا كفر نقوم كرتو هذه حلال يسطو لكن هذا وحنا ما لينا يا إني وحاس سكون دفاع سكون دفاع إني إسكال إني إني إسليد هايو ترى ما إلا مارت كو أي سللو لم يكرين أي من دا مارت سكون تاك أسي درن تيني سن إسكيلين كريم أسي مارتي واحد كدوني سأ مارتي دفاع كدوني سأ دفاع كارع مايو دفاع نكون نقوم يسأ ودلي هذا شيء هذا دلي كشيء هذا دلي كشيء الله كوجود دلي الله كوجود دلي ها دين تادي يضرب إيجابي ومضة هذه يكلي مارتي بهالك محاها قشن كأطاف صنيس أذل لك إلا أذل لك إلا ها مركب وحويا وحيالها قشن كاو مارتي بالك معها يعني وحيد دليل هو تمد ذكر وحويا سومردي إن أنا اللي مارتي ده رج هذا يجوا زارا حتى واجران ودين تودي دفاعنا يواجران ومارتي يعني ده تقولني ماذا أيوة وكل الدوان ومارتي قف دمر كواش كده ضعيف برا سلام سلهان وضعيف وياهم أصل ده أبرارتي أبرار كيف مركب هذا نكذوش ركاي هذا نكذوش مركب ومد ذكر وحويا تدكي واحد وحويان مركي لها وناجي هرك عدي وهرك عيسى ومارت حجابي دفاع عيسى عالم الإسلام كودن حتى مارت لارت عالم كو إسلام كودن أي قبصتي عالم كودن أي قبصتي أي مارت هذا أنت أسكدر
ماشي زين اسكت دفاعي كريم المهي دي مارت جد حن وصميس وضدك السومالية ديش حن وصميس وإسلامك يقولون جد حن وصميس ها أذل لك إلا أذل لك إلا أذل لك إلا لغن حما وطلع حما أول أيان دي مارت يكون قوم اللوتك حتى إسك حاضر وتلوى دفاعي وحمارت ميل يسعط ميلك سعط أن لا أقوني هي يعني ورحتي أنا قبل شيء ما أرتى ومضي استفاعي كرتوا إن أنا عين أما مض دت كيد أنو قلمة ثلاثة أنو قلمة قال حمى بختي يوم ما أرتى ما أرتى أي ترى وقولة شيء رأسي ما أرتى أسوي كسيد علي وحن ما أرى قشن كأول ما أرتى ملا وأول استضاع حين أنا قدر أذل كله مركب وحوي وحيلها يهو بهالك محيا أن تد كان أن استفاعي كرين يو تد كان قشن كوطي يو وحان مارتي سوماليدنا وروحان اسكعلي وروحان اسكعلي قشنكا وروحان قشنكا اسكعلي ولد كسو طور طور اي هاد وهاد بشاشه اللي دي سو ساره وهلا مارتي مارتي اني وسلان الا اسكو حكومه ما قبل مارتي ذلك محيد وبروفيسور البوشيقه ما قبل اسلام نقول شيء علشان دي امريكا مارتي وحاس نغا تقانا ايغا كلا سعوديينتي وحا راحت مير بشي بالامضه من نوع اسو فكر سفيري مدن وعاو فكر السفيري فروح حسد السودان فروح حسد السودان وإلهي كمارتي بالك محيهي نصبتان هنقلن والدين دان هنقلن ومارتي بالك محيهي خلق دان هنقلن وأمتان هنقلن فروح حفيري دين تيال قامايا ومد يال قامايا وخلق يال قامايا وحو البوار قاميات فروح حسد السودان وروح نسيت السلام الداميات كان سكناف ها ها كل قنا يعني ميون يمكن بي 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 سي ما أرتي ماشي جودة ده بالك محوها بالك محيا دتك أو دتك جنية وقتها يعني دريمة جنية مدي وجموع ها دتك وبر هذه جنية مدي دريمة إن لقى سر أي دريمة وما أرتي بالك محيا هيد إن لقى حب بدنيا أي دريمة وإن لقى عقل بدنيا أي دريمة و يعني قلنا هذا وخطر سوا شو وجد وفي وحو إلى شنكره وسنجرين وحو إلى لينا وسنجرين وحو كل ريبة وسنجرين وحو والبا مارتي وبارتي بهالك محيه حضارة غرب قصدي كوا عمتها هي وحتى يري حضارة غرب جا مارتي عن مارتي شرط يدي خير كده عن قاضن ومارتي بهالك سيد طه حسين وكله قشن كا سوون قشن قبكا قشن قبك كيانا يومدك سو حاري قشنكي فرنسائي اي مارت ميلها لور وريقاي ملك وحان نبيه واحد دور سيدا سودامة دين كان مارت ميشي نجوغا سيدا سودامة نبيه ووح إلالي ووح مضحو إلالي وولانت مارت بالك محواك شخ صميست هذا حبوب اسكسو الدين إيسان بلقو وحا بلقبلات ميشي اي كينان قبلات سيو طالفو الحمد يدفير مدح عوز كاله وانت هسه وقول نبير وحاج ماشي الله تيم قبلات نصر طانت ورادين كنا سيدة سودان ونمي وسيدة سودان وحاوي ومدى مارت واحد وسيد الدين يسان يوحد مارت يعد مناسبك عن مناسبك او مارت فيري حر لي حر لي حر لي ما موحى لك حر يا مرك مناسبك هذا حر لك النقضة مدينة هذا حر لك النقضة معقلك هذا حر لك النقضة مشرف كاغا حرنا قال نقضى مي امريكان وتهجر وحن كفايده سمي الخطره وحويان يعني صدح وضوي هذا لكن مده هذا هلك ماشي انا خصيص وحو لي هدي شرف كاغا يو خوله اسو تاجر وا يو خوله هدي كلمان بو يير خولها لا بخيا بشرف قال الخيبته مك ادينك شرف كيات هدي ديبيسان سوما دينتي يا كسي هوري دينتي ديبيسان حاضر ريو تن مر قال كاس وحو فهمية فهمي لادينا دي ورسيدة سودامة سيدة نور دامة وحان قشن كابارت نبسو ديني سانا قعلي لب وحان لوقوفي لان كوان مارتي بهالكي محيهد الانتر بهالكي محيهد انترنت وكجرا لب نوقوفي لان ومارتي قشن كايونا حق ملكة ملكة سكسو الضادينا عان لوقوفي لان اذيو كان لوقو درمينين
نوغو درمينينا ديك الاداس واداس وايد سارن ما قد صاد وغبحي وغبحي دونتن غرمين واد نوكين سارن وا واحد نو سدينيسان يو حمارت ماشي كينيسان يسان النصب كنوغا دامهيسان وعقلي كنوغا دامهيسان ودينت نوغا دامهيسان وشرف كنوغا دامهيسان سيده نو داونيو السلام عليكم ورحمه الله.